سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشانالي بيتسل كمي تخانو كل سلام اجزاير مسكن بوغاني سلامي نسخاتكم ون ببسلهم و سلامكم بزح ترف كبلالي وبعدتم التسفاية انكو عدما ناو شانالي بسلام مزاهم نيلو معنتي فيديوز هون كعاني كم تلمود على تاوي شرفي بتقلي معداقا ويكعا بحوالا كنديني هون زبل حبيرنا كرينا سكعبي دفت آمن ختكتاتلو بأخرتي عدم لشانالي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر اناقوركم نختا برتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابلبي انا مسكنكو ايا لو ما عندي يكاتيت 26 ويكعا مارتش حمشتا زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينك يا يونايتد عرب أمريك درهم سعود عرب ريال أومان ريال جوردان دينار بحرين دينار وزيت زبل إنا خرئي سناي أنحيز سناي مكتتال بمجمرة أنريو ناي أمريكا دولار يكخون ناي أمريكا دولار بلو معن تعلات بناي إثيوبيا نجد بانكي 253 قرشن 0.8 سنتيم كشرف كلو 100 دولار 15,300 شومانتني كشرفوا عيلو زلو دولار بناي وقاقن بانكي 253 قرش ناتوي 56 سنتيم كشرف كلو 100 دولار 15,356 قرشن يمزقلو مالتيو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 289 قرش ناتوي 15 سنتيم كشرف كلو 100 دولار 10,900 عسرت حمش تقرشني مسألة بايزوي حوالا بتعمل قرنيسونيو سخون كخلي تحول ولا هم نزلومو أكمل صحافيهم أزيلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 280 حدين قرش تدوي 20 سنتيم كشرف كلو 100 يورو 10 شومنت شحن حدا 220 شومنت قرش مسألة يورو بنا وقاقن بانكي 283 قرش ندوي 16 سنتيم كشرف كلو 100 يورو 10 شومنت شحن 316 قرش مسألة يورو بنا إثيوبيا بلاك ماركت ويكعا حوالا 319 قرش ندوي 45 سنتيم كشرف كلو 100 يورو 20 حرن شحن 945 قرش مسألة قصيلنا نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 294 قرش ندوي 86 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 19,480 قرش مسألة ناي سويس فرانك بناي وقاقن بانكي 299 قرش ندوي 35 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 19,935 قرش مسألة ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 342 قرش ندوي 10 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 24,300 10 قرشني مسألة قصيلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 110 قرش ندوي 10 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 10 حرشحن 10 قرشني مسألة ناي كندا دولار بناي وقاقن بانكي 110 قرش ندوي 25 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 10 حرشحن 325 قرشني مسألة كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 238 قرش ندوي 55 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 855 قرشن يمزلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 206 قرش ندوي 35 سنتيم كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 635 قرش مسألة ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 208 قرش ندوي 6 سنتيم كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 860 مسألة ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 233 قرش ندوي 21 سنتيم
ክሽረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 13,321 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀጺልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 203 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 20,351 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 209 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20,945 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 252 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 15,226 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን ክኸውን ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2175 ቅርሽን ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 24 ቅርሽን ነጥቢ 46 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2446 ቅርሽን ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 27 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2741 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ እስካብ ሕዚ ክንሪኦ ፀናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀጺልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ካብ ናይ ዓረብ ሃገር ከዓኒ ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር እየ ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 492 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,215 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ወጋገን ባንኪ 500 ቅርሽን ነጥቢ 21 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 50,021 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 615 ቅርሽን ነጥቢ 56 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 61,556 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀጺልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 41,065 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 28 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 44,028 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 51 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ዱባይ ድርሃም 51,045 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 81 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,081 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን 68 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,068 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 50 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1,000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,036 ቅርሽን ይመጸሎ። እስኪ ኣብ ስዑዲ ዓረብ ትርከቡ ኣሕዋተይ ብትኽክል ከይወሰኩም ከይቀነስኩም ብበዝሕና ብችርቻሮ ኣብዚ ዘለኹምዎ ቦታ ክንደይ ሓዊልኩምዎን ዝብል ኣብ ኮሜንት ጻሓፉለይ ኣነ ንባዕለይ ስለ ዝደለኽዎ እዩ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እና ክንዲዚ ብክንዲዚ ሓዊልና ይናልኩም ያው ንስኻትኩም እውን ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 491 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 49,165 ቅርሽን ይመጸሎ። ቀጺልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 266 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26,665 ቅርሽን
ይመጸሎ ማለት እዩ ብምቕጻል ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 501 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 5106 ይመጸሎ ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ የካቲት 26 ወይ ከዓ ማርች 5 ከምዚ መስል ነይሩ ንስኻትኩም ከ ክንደይ ሓዊልኩሞ ንዝብል ደሞ ሓሳብ ርእይተኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢና መስገንኩ እየ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ድማ ኣይትረስዑ ሓቢረኩም ፀናሕኹ ሓፍተኹም ወይን እየ ነይራ ሰሰናዩ ባይ ባይ